Bienvenue chez Cuisine Mali. Aujourd'hui, mes amis, on va préparer une glace à la pêche. Alors, les ingrédients pour la recette, il me faut une boîte de conserve de pêche, l'équivalent de 2 ou 3 cuillères de miel, colorant, un peu des amandes, des pistaches pour décorer, crème chantilly en poudre et l'équivalent de 2 ou 3 cuillères de mascarpone. C'est à vous de voir, si vous voulez mettre plus de crème chantilly, vous mettez, sinon vous ajoutez plus de mascarpone. مرحبا بكم اصحابي وحبيبي في كوجينة مالية. اليوم مش نحضروا غلاس بالخوخ، غلاس سهل برشا وما يتكلفش وما يتطلبش برشا وقت. انا خذيت بواط نتاع كونسيرف نتاع خوخ، انتم تنجموا تاخذوا راهو الخوخ اذا كان في المارشي نتاعكم، تاخذوا الخوخ فريش احسن وبن. شنو علاش انا خذيت الكونسيرف؟ خاطر مش نستعمل الماء هذاك اللي في وسط الكونسيرف، هذاك الماء مش نعمل به كريم شانتيه نتاعي، هذاك علاش خذيت بالطريقه هذه. سينو تنجموا تاخذوا راهو تعملوا الكريم شانتيه بالحليب نتاعكم كيما مستنسين. مغرفتين نتاع عسل ولا تنجموا تعوضوا بالسكر اذا كان ما فماش، واذا كان الناس ما تحبش السكر بكل ما تعملوش بكل لا عسل ولا سكر. انا نفضل نعمل الجو نتاع العسل اللي يعطيه بنا برشا وتجي تحفونه ياسر الروسات. خذيت كولورون باش نزين بيه، شويه لوز شويه فستق ومغرفتين نتاع ماسكاربون وكريم شانتيه بودر. تابعوني تو تشوفوا روسي تحفونا ياسر، خاصه في السخانه ما تعرفوا الكلاص استعملوه كل يوم للصغيرات والكبار زاد كيف كيف. تابعوني تو تشوفوا روسي تحفونا برشا. لا بروميير شوز جو برون ما بوات دو كونسيرف، ناخذ الخوخ نتاعي كيما تشوفوه مزيان الاخر الاخر، شوفوا بطريقه هي ولا جولاف باش ناخذ الخوخ نتاعي مش تعمل الماء نتاع الخوخ هذاك راهو بنين برشا، واذا كان ما تحبوش تعملوا العسل راهو ديجا حلو، معناتها كان الناس ما تحبش ياسر سكر تعملوش سكر. فوالا ابري جوتيليز سو جو مانتنا جو برون مون اباري جو في كوبي لي بيش اون بتي مورسو و جو لو كوب على ما نقص الخوخ نتاعي بالاباري ولا باللي بيديكم. إذا كان عندكم لاباري يجيكم مقصوص كل كيف كيف خير. كله مقصوص كيف كيف. إن فوا سي كوبي جو لو مي أ كوتي. مانتنون جو بخون ما سالاديي. Voilà, et je prends le jus. Voilà, je prends un verre de sirop là, de pêche. Il me reste encore un petit peu. Pas tout à fait deux verres. Je mets ma crème chantilly. Je mets la crème chantilly poudre. Je mélange. J'essaye pour pas tout à fait deux verres de sirop. J'utilise un verre de poudre de crème chantilly. Si je vois qu'elle est très légère, j'ajoute un peu de poudre. Avec un chef tarfif à choya, n'zid choya poudre de crème chantilly. N'abdé aussi à n'khadmou tariqa hadiya. N'khadmou. مكسر نتاعي جاجوت ان بو دو لا كريم شانتي باسكو اون ا يوتيليزي دو فير جتيلي ان فير اي دومي ا بوبري جتيلي جاجوت انكور ان بو دو كريم شانتي باسكو سي با اسي. نزيد شويه كريم شانتي خاطر ما جاتنيش خاطره الميلونج نتاعي، نزيد شويه كريم شانتي. نحطو شوية معرفة العسل نتاعي، ناخد شوية، نحط
الماسكربون نتاعي توا نستخدم الماسكربون نتاعي ونحطها جاشوت الماسكربون انوفو Voilà, une fois que c'est bien mélangé, je prends un petit peu pour mettre de couleur, juste pour décorer. Je vais mettre un peu de couleur, je vais mettre la couleur l'ahmar ou la couleur que vous avez dans la maison. Je vais mettre un peu de Voilà, je le mets à côté. Maintenant, je prends mes pêches. Khalat, كل مع بعضه. إذا كان عندكم برش ماذا بيكم فما برش مش نجم نعبي كيسان نتاعي ترونكيل نختاو الكولور نرفع عبيت الكوس نتاعي نحط شويه لوز اذا كان عندنا متوفر عندنا على شلال une fois que c'est prêt je le mets au congélateur une fois que شفتوا صاي حضرت الكوس نتاعي نحطهم في الكونجيلاتور على الاقل مده ساعتين au moins 2 heures avant de le faire sortir. Voilà mes amis, comme vous voyez, notre glace est prête. Après 2 heures, on peut le laisser plus que 2 heures, même 4 heures ou plus. Mais moi, puisque je vais montrer ma vidéo, alors je suis obligée de le laisser que 2 heures. كما تشوفوا صحابي وحبيبي الكلاص نتاعنا حضر نحضروا لاسيات نتاعنا ونحضروا باش نزينوه توا ناخذوا مغرفه ونبداو نخرجوا الكلاص نتاعنا بشوي بشويه مزيان الاخر كيف ما تشوفوا الجلاس تحفون الاخر مزين une fois que c'est prêt j'ajoute une petite touche tout d'abord j'ai préparé la crème chantier on va mettre un petit peu à côté juste pour décorer pas plus un biscuit à côté, un peu de pistache et des amandes,
J'ajoute pareil, crème chantilly, juste pour décorer. Un peu de pistache, pareil. Voilà mes amis, comme vous voyez, notre glace elle est prête, elle est magnifique. C'est une glace très très simple à préparer, ça prend pas beaucoup de temps aussi. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Mali, merci beaucoup et à bientôt. كيما تشوفوا صحابي وحبيبي الكلاص نتاعنا حضر الروسيه تسهل برشا ما تطلبش برشا وقت ما تكلفش زاد كيف كيف ان شاء الله تجربوها في دياركم ان شاء الله وتحطوا لي جيم اذا كان عجبتكم لي زيديه ولي الروسيه نتاعي تبقاو على خير وحاجه اخرى قبل ما الخوخ في الماء هذاك يلزمك تحطوه في الفريجيدير ولا الكونجيلاتور على الاقل قبل ما تخدموا الكريم شانتيه نتاعكم باش تنجح لكم الروسيه خاطر جي با بريسيزي فوالا انا نقول لكم يلزمكم تحطوا وتخلطوا كريم شانتيه زعما مع حاجه بارده باش الكريم شانتيه تنجح نتاعكم ويجيكم كلاص تحفون ان شاء الله نتقابلوا في روسيات مع احسن وتبقوا على خير.